Allez-y, donc maintenant l'exercice 3. Donc développer les deux expressions A et B. Deuxièmement, factoriser les deux expressions à l'aide des identités remarquables. Donc on utilise les trois identités remarquables. A plus B au carré égale A au carré plus 2AB plus B au carré. Deuxièmement, A moins B au carré égale A au carré moins 2AB plus B au carré. Troisièmement, A plus B facteur A moins B égale A au carré moins B au carré. Donc ici, on a 3 racines de 5. Donc, elle joue le rôle de A. Et racine 3 joue le rôle de B. Donc, on a dit A moins B, le tout au carré, égal. Donc, on applique la deuxième identité remarquable. Donc, on a 3 racines de 5. Donc, racine de le tout au carré. Mais je vais au carré. Donc, le carré, est seulement sur racine 5. Donc, racine de le tout à la puissance de moins 2, dire la règle, fois 3 fois A, il y a 3 racine 5, fois B, il y a racine de 3, plus racine 3, le tout au carré, égal. Donc, on a ici A fois B, donc 3 racine de 5, donc c'est 3 au carré, fois racine 5 au carré. Il y a la règle qui là. Il y a A à la puissance n fois B à la puissance n. Donc, si on a deux bases différentes, même exposant, je peux dire A fois B à la puissance n. Et là, on رجعت من هنا لهنا. كانوا عندي même exposant وهنا عندي A fois B. شديت هاد l'exposant بحال قسمتهم عليهم. Donc اللي كيكون عندي exposant tout à la puissance 2 la puissance 3 ولا bien la puissance n كنشد هذيك n قسموا على l'exposant اللي عندنا seulement si on a la multiplication. donc ملي مثلا كانت عندي a plus b لو تو au carré ماشي هي a au carré plus b au carré. هاد لا فوت كيديروا او بيان هاد ليغور كيديروا بزاف ديال التلاميذ كيشد هادو كاري تيدير على هادي ولو كاري على b. نو سي فوز. هادي هي لا بروميير ايدونتيتي روماركابل. هادي راه متطابقه هامه رقم واحد. دونك moins 2 fois 3 c'est 6 racine 5 fois racine 3 c'est racine 5 fois 3. دابا يمكن ليا شي هذا يمكن ليا نضرب 5 fois 3 حيت بجوجهم عندهم لا racine carré. point racine 3 le tout au carré c'est 3. donc 3 à la puissance 2 c'est 9 fois racine 5 à la puissance 2 c'est 5 moins 6 racine 5 fois 3 c'est 15 plus 3 égale 9 fois 5 c'est 45. زيد عليه هاد لو 3 اللي كاين هنايا moins 6 racine de 5 15 pardon égale 48 moins 6 racine de 15. ميمكنش ليا ندير 48 نقص منها 6 علاش؟ حيت عندي هاد لو 6 فوا راسين دو 5. دونك حنايا في لي زوبيراسيون ملي كيكون عندي لو موان اي لا مولتيبليكاسيون كنبدا بهاد لوبيراسيون اللي فيها لا مولتيبليكاسيون. مثلا عندي 5 موان 2 فوا 4 ميمكنش ليا ندير 5 نقص منها 2 علاش؟ حيت عندي لا مولتيبليكاسيون خاصني ندير 2 فوا 4 داكشي اللي يخرج ليا غنشد 5 نقص منها هادشي اللي خرج ليا ولا نجمع. لا ميم شوز ايسي ميمكنش ليا 48 نقص منها انا 6 وانا عندي 6 فوا راسين دو 15 امبوسيبل. دونك غتبقى بحال هكا. دونك عقلوا على هاد لوبيراسيون حتى نحتاجها في هذيك لوبيراسيون سي الاخرى اللي كتبت لكم اللي هي شويه صعيبه. دونك دوزيامون اون 5x moins racine 2 fois 5x racine 2. دونك هنايا هادي سي لا troisième identité remarquable وهذه c'est la première identité remarquable. donc درت لكم les trois identités remarquables كاملين. donc هذه جو لو رول دو a هي a هذه b وهذه b. donc غتعطينا شنو هي 5x لو تو au carré moins racine 2 لو تو au carré. هذه كامله هي اش عطاني بلس هذه شنو غادي تعطيني. دونك دائما ندير لي بارونتيز خصوصا الا كانت عندي هنايا لو موان. دونك هذه a وهذه b. donc c'est x au carré plus 2 fois a اللي هي x fois b اللي هي 4 plus b au carré اللي هي 4 au carré. دونك هذا نكتبو بالخضر هذا بالزرق وهذا بالخضر. دونك 5x au carré donc 5 à la puissance 2 c'est 25 x à la puissance 2 c'est x au carré racine 2 au carré c'est 2 plus. donc كاين لي هنا نحيد لي بارونتيز حيت عندي seulement le plus. donc x au carré plus 2 fois 4 c'est 8 x 4 à la puissance 2
16. Donc 4 à la puissance 2 ماشي هي 4 fois 2 ماشي هي 4 fois 2 لا 4 à la puissance 2 c'est 4 fois 4 مابقاوش تخاطروا فيها هذه حتى هي كديروا فيها اخطاء بزاف 4 à la puissance 2 كديروا 4 fois 2 دونك هنايا اذا نشوف اللي عندهم ميم اكسبوزون اللي عندهم نفس الاس دونك هنايا عندي 25 اكس او كاري كناخذوا بلوبيراسيون اللي قدام بلو سين ديالو بلس 8 اكس بلس 16 وهنايا عندي 2 ماشي 2 موان 2 ما نديرهاش غير 2 دونك 25 x au carré plus x يمكن لي هنايا on peut factoriser par x au carré يمكن لي نعمل ب x au carré ou bien يمكن لي نجمعهم directement 25 x au carré plus x au carré c'est 26 x au carré plus 8x 16 moins 2 c'est 14 دونك نخليها بحال هكا ميمكنش ليا ندير 26 نجمعها مع 8 ميمكنش ليا نجمع 14 مع 8 هنايا اون هاد 26 مضروبه في اكس او كاري شنو هي اكس او كاري اللي هي اكس فوا اكس هادي 8 اكس دونك هنا 8 فوا اكس دونك خاصني نطبق لا ملتيبليكاسيون هي الاولى وقلنا في لي سويت دوبيراسيون لي او بيان لا بريوريتي اوبيراتوار كنبداو بلا بليكسبوزون اذا بيم داس PEMDAS. Donc PEMDAS ça veut dire les parenthèses كنبدا بلي parenthèses l'exposant الأس هذا خاصني نحسب هنا مثلا لا عوضت x مثلا ب 1 خاصني نحسب 1 على بويسونس 2 انا داكشي اللي خرج ليا نضربو في 25 هاي PEMDAS يعني ميلتيبليكاسيون ديفيزيون هذه لا ميلتيبليكاسيون ولا ديفيزيون نضربوا القسمه كنبدا بهم كنبدا من اليسار لليمين لاديسيون ولا سوستراكسيون من اليسار حتى هو اليمين. Ici, on a deuxièmement factorisé, donc factoriser les expressions, on a 81x au carré plus 36x plus 4. Donc factoriser à l'aide des identités remarquables. Donc il y a un plus, on a plus. Donc il y a une première identité remarquable. Donc première identité remarquable, دائما خاصني عندي a au carré plus 2ab plus b au carré égale a plus b tout au carré. ياك دونك هنايا خاصني برومييرمون نخرج هاد لو 2 اذا ملي غندير هنايا 2 فوا دائما توجور غيكون عندي هنايا ان نومبر بير عدد زوجي اش بقى عندي بقات عندي الا قسمتها تبقى عندي 18 دونك خاصني هذا 4 شنو هي 4 4 هي 2 على بويسونس 2 هي جوج بويسونس 2 فوالا 81 سي 9 دونك غتولي عندي الا درت هنايا 9 وهنايا 2 هادي ا فوا بي 9 فوا 2 9 فوا 2 سي 18 18 فوا 2 سي 36 ها هي خرجت لي 36 اش بقى خاصني هنايا اكس سي 9 اكس دونك ها هي اكس او كاري هي اكس وندير لو تو او كاري دونك شكون ولات عندي هاد اكس 9 اكس كامله هي شكون هي انا ها هي فين هي 9 اكس شكون هي بي هي 2 on dit le jour au carré. Donc c'est la première identité remarquable. La même chose ici, on a x au carré moins 4 plus x moins 2. Donc madame هنايا دار ليا فرق ليا هاد الجوج دونك يمكنش ليا نمشي ناخذ moins 2 ونجمعها مع moins 2 ou bien moins 4 نجمعها مع moins 2 غتعطيني moins 6. وغادي تعطيني والو مادام مفرقها ليا بحال هكا دونك كاين شي حاجه دونك انا ناخذ هذه كامله سي شنو هي سي لا تخوازيام ايدونتيتي روماركابل اللي هي متطابقه رقم 3 دونك اكس او كاري موان شنو هي 4 هي 2 على بويسونس 2 ونخلي هذه اكس او كاري ويا سي سولمون اكس موان 2 ايغال هذه شنو هي قلنا سي ا او كاري موان بي او كاري اللي هي تعطيني ا او كاري موان بي او كاري هي ا موان بي شكون هي بي هي 2 فاكتور ا بلس بي اللي هي 2 بلس اكس موان دونك كتولي عندي هنايا فاكتور كومان فين هو لو فاكتور كومان سي اكس موان 2 عامل مشترك اكس موان 2 دونك كتولي عندي اكس موان 2 اش ولات عندي هنايا بقات فاش مضروبه اكس بلس 2 بلس هذا فاش مضروب فوا 1 ما كاينه 1 فوا 1 ما كنخليش بلاصتو 0 كنخلي بلاصتو 1 دونك هنايا بلس 1 ايغال اكس موان 2 فاكتور اكس بلس 3 او بيان بلس 3 حيد هذه ندير ليكسبريسيون اللي بقات ليا سي ليكسبريسيون سي
اللي قلنا شويه difficile par rapport à les identités اللي درنا. Donc c'est on a 9 plus ou bien moins, c'est moins 2 racines de. Donc قال لي هنايا factoriser à l'aide des identités remarquables. Donc ما غاديش تبان لي شويه صعيبه هذه. دونك اش خاصني ندير ليها؟ خاصني نفككها شويه. دونك شنو هي 14؟ خليها 9 سي 2. ها هي 2 ديال ليدونتيتي اللي كنعرف. racine de 14 اشنو هي 14؟ سي 7 fois 2 اللي هي 7. ها هي 7 fois 2. ندير هنايا 9 moins 2 fois. يمكن لي نقسم هادو بو ديفيزي و اي ولات عندي غاسين 7 بلس غاسين 2. علاش قلت لكم عقلوا على هذه؟ هاي كانت عندي غاسين وهنايا غاسين. دونك هذيك هاد الفاكتوريزاسيون تخرج ليا هنايا تخرج ليا فيها غاسين كاري. دونك اشنا هي 9؟ حيد هاد 9. اشنا هي 9؟ سي هي 7 بلس 2 ياك ولا لا؟ سي 7 بلس 2. ها هي 7 بلس 2. هاي ولات عندي شنو هي 7 هي 2. 7 بلس 2 سي 9. ما بدلت والو جوسكا مانون. شديت هاد ليكسبريسيون شنو درت ليها؟ غير وزعتها، غير قسمتها فككتها. دونك خاصني شي حاجه عندي ا او كاري. اذا مادام عندي هنايا موا دونك غتكون عندي دوزيام ايدونتيتي رومارك ا فوا بي بلس بي او كاري باش تعطيني هذه اللي هي ا موان بي لو شو او كاري ياك ولا لا؟ دونك هنايا خاصني هاد ا او كاري. اشنا هي 7؟ اذا هي غاسين دو 7 لو شو او كاري ياك ولا لا؟ دونك هذه هي هذه لا ميم شوز ايسي غاسين دو 2 لو شو او كاري. فوالا دونك هي ولات عندي ايدونتيتي روماركابل موان 2 racine 7 fois racine de 2. دونك شكون هي ا هنايا؟ هاي هادي وهادي هي بي. هادي ا وهادي بي. دونك خاصني نلقى هنايا 2 فوا ا بي. ها هي ا ها هي بي. فوالا دونك 2 ا بي. هاي ولات عندي هاد لي دونك ا او كاري موان 2 ا بي بلس بي او كاري. اش كتساوي لي هادي؟ هي ا موان بي لو شو او كاري. شكون هي ا؟ هي راسين دو 7. شكون هي بي؟ هي راسين دو 2 لو شو او كاري. On passe maintenant vers le dernier exercice, l'exercice 4. Et là, donc il reste l'exercice 4. Donc l'exercice 4, on a les puissances. Donc l'exercice 1, on montrer que l'expression E égale B sur A. Donc on va montrer ou bien simplifier ou bien calculer en utilisant les propriétés des puissances. Deuxièmement, l'écriture scientifique. Donc l'écriture scientifique s'écrit sous forme A fois 10 à la puissance n avec le nombre A, un nombre compris entre 1 et 10. Un nombre décimal compris entre 1 et 10 et le nombre ou bien l'exposant n est un nombre entier relatif. صحيح نسبي يقدر يكون moins 3, moins 4, 4, 5 ainsi de suite. Ici on a déterminé la valeur de n. خاصني نلقى هاد la valeur de n avec n un nombre entier. يعني بحال غندير la résolution de d'équation. غنشوفوا l'exercice 1. Premièrement on a ou bien la question 1. Donc قال لي هاد l'expression démontrer qu'un E égale B sur A. Donc هادشي كامل غيبقى لي seulement B وتبقى لي لتحت A. Disons les propriétés des puissances. Donc غنبدا بهذه ساهله. Donc A fois B à la puissance 3. Donc هي غتولي A à la puissance 3 fois B à la puissance 3. Donc c'est B puissance moins 5 fois A sur B à la puissance moins 3. اش قلنا هذه غنشونجيوها. دونك غندير A à la puissance 3 fois B à la puissance 3. دونك اشنو درت هذيك لي la propriété اللي كتقول لي ان A fois B à la puissance n هي A à la puissance n fois B à la puissance n. هي A à la puissance 3 fois B à la puissance 3 fois A à la puissance moins 5 égale combien. دونك غنخلي اللي عندهم ميم باز. دونك شكون اللي عندهم لي ميم باز؟ دونك عندي هنايا A وهنا A وهنايا A ياك، وهنايا عندي B هنايا B وهنايا B. دونك غندير B moins 5 divisé par B moins 3 fois B à la puissance 3. Donc ils ont la même base fois ici A. Le quotient on dit seulement A fois A à la puissance 3 fois A à la puissance moins 5 égale
دونك قلنا ان لا ملتيبليكاسيون اي كوميتاتيف يعني واخا تبدلت لهادو البلايصه راه غيبقاو لا ميم شوز دونك بي موان 5 على اكسبوزون موان 5 في بي على بويسونس 3 سور بي على بويسونس موان 3 دونك ايغال عندك سامبليفي هاد بي على بويسونس 3 افيك بي على بويسونس موان 3 اذا يمكن نسامبليفيهم سولمون سي اون الميم اكسبوزون اذا كان عندهم نفس الاس اذا كانت هذا 3 وهذه 3 اون بو سامبليفي ولكن هنايا هذه موان 3 هذه 3 دونك هنايا يمكن لي ندير هنايا عندهم ميم باز يمكن لي ندير لاديسيون دو دي زيكسبوزون يمكن لي نجمع هاد لي زيكسبوزون هنا غندير بي على بويسونس كومبيان دونك موان 5 بلس 3 سور بي كاع اللي غنشونجيها غنديرها بشي لون مغاير دونك سور بي على بويسونس موان 3 فوا ici on a a fois donc هنايا عندي a à la puissance 1 قلنا a à la puissance 1 c'est a donc هنايا عندي 1 plus هنايا 3 هنايا plus بون يمكن لي نجمعهم بثلاثه في دقه واحده دونك ولا كانوا غير دو يمكن لي ندير غير هادي مع هادي داكشي اللي خرج ليا نجمعو مع هادي دونك سي لا ميم شوز نديرهم بثلاثه دقه واحده دونك 1 بلس 3 بلس موان 5 دونك خاصني ما نخطاش في الحساب باش يخرج ليا داكشي كوريكت دونك موان 5 بلس 3 دونك غتكون لو سين اللي عندي سي موان دونك اون برون ايسي لو سين دو موان 5 pourquoi car la distance à 0 de moins 5 est plus grand que la distance à 0 que 3 de 3 donc moins 5 plus 3 égale à moins 2 sur b à la puissance moins 3 fois a exposant combien 1 plus 3 c'est 4 4 moins 5 c'est moins pardon ici a ماشي b égale donc ici on a le quotient et même base donc غادي ندير BA exposant combien moins 2 moins ديال la règle moins 3 هاد le moins ديال la règle moins 3 fois A اذا A exposant moins 1 égale قلنا هي 1 sur A à la puissance moins n هي 1 sur A à la puissance n la même chose إلا كان عندي 1 حتى هنا غتكون على بويسونس 1 وقلنا A على بويسونس 1 ايكالا نمسح هادي ونحسب دونك غتكون عندي سور A دونك B ها هي B exposant combien moins 2 plus moins 3 c'est plus 3 donc غتولي moins 2 plus 3 moins 2 plus 3 donc moins 2 plus 3 égale à 1 B à la puissance 1 c'est B donc بقات عندي seulement B sur A donc هي l'expression E égale à B sur A deuxièmement l'écriture scientifique donc l'écriture scientifique قلنا s'écrit sous forme A fois 10 à la puissance n avec A comprise entre 1 et 10 خاصها تكون محصوره ما بين 1 et 10 دونك اش غندير هاد لا فيرغول اون فا ديبلاسي لا فيرغول حتى نحصل على ان نومبر اونتر 1 et 10 دونك ولات عندي هنايا 576 باقي 56 باقي 5 فيرغول دونك هنايا غتولي عندي 5 فيرغول 600 ou bien 6742 اذا combien اذا si on déplace la virgule vers la gauche donc يكون عندي l'exposant positif l'inverse إلا مشيت vers la droite غندير l'exposant négatif donc هنايا اش غندير exposant fois 10 à la puissance غنخلي هادي بوحدها غاديش نقرب ليها 10 à la puissance moins 3 donc هنايا شحال مشيت من مرة donc combien de fois je déplace la virgule donc 1 هذه كامله كنحسبها 2 3 donc 3 fois 10 à la puissance 3 اذا هنا مشيت vers la gauche donc l'exposant كيكون positif علاش دونك هنايا ملي غنشد هاد لو نومبر كامل فوا غنضربو فوا 10 à la puissance 3 كوم ايكال كومبيان ايكال 1000 بلاسي لا فيرغول فيها لا دروات اذا غنديها وغتعطينا هاد لو نومبر اللي كاين هنا دونك ايكال 5,5742 fois donc 10 à la puissance 3 fois 10 à la puissance moins 3 donc on a ici même base اللي هي 10 donc on dire 3 plus moins 3 égale 5,42 fois 10 à la puissance la somme de deux nombres opposés
Donc la somme de deux nombres opposés égale à 0. Donc exposant 0 égale. Donc 10 à la puissance 0 à la puissance 0 égale à 1. Donc je prends 600,740. هاي بقات عندي هاد لو نومبر، ولا يمكن لي نخلي هذه الا خليتها حتى لهنا صحيحه. علاش؟ عندي هذه هي ا، ها هي كومبريز اونتر 1 و 10 محصوره ما بين 1 و 10 فوا 10 على بويسونس ان، هنا ان ايكال 0. اكسبرسيون بي دونك سي لا ميم شوز. دونك هاد ليكسبرسيون بي تري سامبل، تقدر تكون سهل من الاولى كاع. دونك هنايا ناخذ هاد لو نومبر اللي عندي هنايا ونحولو ان اكريشور سيونتيفيك، كتابه علميه، وهاد لي نومبر دو بويسونس بيان لي بويسونس دو 10 سي سامبل. دونك لي زابليكاسيون او بيان لي بروبريتي اللي درنا في ديال لي بويسونس سامبل سي لا ميم شوز كو لي بويسونس دو 10. دونك الا كانت عندي 10 على بويسونس ان فوا 10 على بويسونس ان، اش كندير ليكسيس دونك اش كندير لي زيكسبوزون كنجمعهم ايسي. دونك نحاول ناخذ هذه اللي الفوق. دونك عندي 0 فيرغول، اون فا ديبلاسي لا فيرغول فير لا droite. دونك 1 مازال 2 مازال 3 مازال 4 مازال. Donc 7,5 comprise entre 1 et 10 fois. Donc d'abord غندير l'inverse ديال داكشي اللي درت قبيله. دونك هنا كان عندي ليكسبوزون بوزيتيف، دابا غيكون نيجاتيف الا مشينا فيغ لا droite. دونك هنايا 1 2 3 4 et 5 fois 10 à la puissance moins 5 fois. On a ici puissance d'une puissance, donc on va dire 4 fois 2. Donc 10 à la puissance 4 fois 2 sur 10 à la puissance moins 4 égale. Donc 7,5 fois 10 à la puissance moins 5 fois 10 à la puissance 8 sur 10 à la puissance moins 4 égale. Donc on va هذه بوحدها 7,5 fois. Donc اجي تكون عندي 10 à la puissance moins 5 plus 8 sur 10 à la puissance moins 4 égale 7,5 fois 10 à la puissance combien? Moins 5 plus 8 égale à 3 sur 10 à la puissance moins 4. Donc égale à 7,5 fois, donc on a ici 10 à la puissance 3 sur 10 à la puissance 4 égale à 10 à la puissance 3 moins 4 égale. Donc égale 7,5 fois 10 à la puissance. Donc 3 moins 4 c'est plus 4. Donc 3 plus 4 égale à 7. Donc l'écriture scientifique de l'expression B est 7,5 fois. Donc le nombre اللي هو A comprise محصور ما بين 1 و 10 و 10 à la puissance 7. Deuxièmement, donc déterminer la valeur de n. خصني نحدد القيمه تاع n pour que 2 à la puissance 4 à la puissance n moins 1 égale à 8. donc بحال ايكواسيون خصني نحل المعادله ديال هذه المعادله اشنو هي لا فالور دو n. donc قال لي لا فالور يعني غنلقى قيمه واحده. donc alors signifie que donc signifier que signifie que quoi? Donc 2 à la puissance 4 moins 1 égale. Donc qu'est-ce que oui? Donc c'est 2 4 fois 2 ou bien 2 fois 2 fois 2. Donc ça c'est sous forme d'une puissance. Donc 2 fois 2 fois 2 c'est 2 à la puissance 3. Alors اللي كانت عندي 2 ou bien 3 à la puissance n fois égale 3 à la puissance 2. Alors n égale à 2. Donc la même chose ici on a 2 à la puissance 4 à la puissance n, on a ici même base. Donc اش تولي عندي 4 à la puissance n moins 1 هي كتساوي ليا 3. Donc بقات عندي l'équation de premier degré اللي هو on détermine la valeur de n. Donc alors 4n égale 3. Donc عندي هنايا moins 1 غتولي plus 1. Donc 4n 3 plus 1 égale à 4. 4. Donc
4, donc n égale 4, donc on a ici la multiplication, on va les division, donc n égale 2n égale à, donc la valeur de n est combien? On remplace n par la valeur 1 نشوفها هنايا دونك غتولي عندي نكتبها هنايا نديرها غير هنا دونك غتولي عندي 2 à la puissance donc 4 fois 1 c'est 4 ياك 4 moins 1 c'est 3 donc 2 à la puissance 3 égale à 8 vraiment égale à 8 دونك ملي عوضت n هنايا بواحد شحال خرجت ليا هي 8 donc c'est clair, donc c'est la fin de cette vidéo. Donc merci de votre attention. Je souhaite bonne chance et à la prochaine Inch'Allah. إن أعجبك محتوى القناة تفضل بالاشتراك معنا ولا تنسى ضغط الجرس للتواصل بجديدنا وشارك الفيديو مع أصدقائك لتعم الفائدة.